پشاور ۾ يوٿ فورم طرفان هر سال جيان هن سال به سنڌ جي ثقافتي ڏهاڙي جي آجياڻي ۾ مچ ڪچهري جو پروگرام منعقد ڪيو ويو آهي. اچو ته وڌيڪ هت نوجوان يوٿ فورم جي ساٿين سان ڳالهايون ته انهن جو ڇا چوڻ آهي. سنڌي قوم هميشه پنهنجي دفاع ڪيو آهي، اهو ارغونن هجن، ايراني هجن، برمي هجن، جيڪي به هن سنڌ تي حملا ٿيا آهن، پر سنڌي قوم پنهنجو هميشه دفاع ڪيو آهي ۽ ميدان عمل ۾ رهي آهي ۽ سنڌ هميشه پنهنجا جوڌا جوان ڏنا آهن، جيڪي هن پنهنجي ڌرتي جي، پنهنجي ٻولي جي، پنهنجي ثقافت جي اڄ تائين پنهنجي بچاء ڪندا اچن ٿا ۽ سنڌ هميشه شاد ۽ آباد رهندي. هزارن سالن جي هن فڪر کي، هن ٻولي کي، هن پيغام کي دنيا تائين پڄايو آهي. اسين سنڌي قوم تعليم يافته قوم آهيون، شعورمند قوم آهيون، اسان جو پنهنجو ڪلچر آهي، اسان کي پنهنجي ٻولي آهي، اسان کي پنهنجو خطو آهي، اسان کي پنهنجو درياء آهي. پر سنڌ جي مٿان مختلف قسمن جا جيڪي وار ڪيا ٿا وڃن، اهو ستاويهين ترميم هجي، ڊيم هجي، ڪئنال هجن، اسين انهن جي مزاحمت به ڪنداسين، مزاحمت به ڪنداسين. سنڌ جي اها ثقافت هوندي آهي، اڳ ۾ ائين هوندو هو ته ڪنهن ٻاهراڙين جي ڳوٺن ۾ مچ ٻاري ڪري ۽ اسان جا وڏڙا ائين ڪچهريون ڪندا ۽ لوڪ گيت اتي لوڪ فن ظاهر ٿيندو ويندو هو ۽ هاڻي هن جديد دور ۾ اهي شيون سڀ گهٽ ٿي چڪيون آهن. اسان قمبر يوٿ فورم جي طرفان هي ننڍڙي ڪوشش ڪئي آهي ته اسان جيئن پنهنجين ساڳين ئي پراڻن ريتن رسمن کي کڻي اچي ڪري ۽ اڄ جي نسل کي اهو پيغام ڏئي سگهون ته اسان سنڌ سان پنهنجي محبت رکون ٿا ۽ سنڌ جو ڪلچر اسان کي ايترو ئي پيارو آهي جيتري ڌرتي. سنڌ ڌرتي اهو صوبو آهي جنهن هميشه ٻڌي، امن ۽ ڀائيچاري جو پيغام ڏنو آهي. وي ٽي وي نيوز سان گڏ خالد حسين چانڊيو، قمبر. پيرو امڙ جا پڌائي جيئي.